کائنی۔ میرا دوستا، جیں شیعہ دا جنازہ پڑھے، اوں شیعہ دا جیڑھا ابوبکر کوں سچا نہیں منیندا، عمر کوں سچا نہیں منیندا، عثمان کوں نہیں منیندا، اماں عائشہ کوں مندے کڈھدے، اماں حفصہ کوں مندے کڈھدے، عمرو ابن العاص رضی اللہ عنہ کوں مندے کڈھدے، جناب امیر معاویہ رضی اللہ عنہ کوں مندے کڈھدے، امام احمد رضا توں علاوہ سارے اہل سنت دا فتویٰ ہے، جے جنازہ پڑھیسی، علم کائنا سی تاں گناہ ہے، توبہ کرے۔ تے جے پتہ ہاسی تاں نکاح ترٹ ڳئے، ولا نکاح پڑھواوے، کلمہ ہی دوبارہ پڑھے۔ اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ توجہ ہے، توجہ ہے۔ بھت دی لیٹی دے پچھوں نہ وک کوئی سنیا، چاولیں دی پلیٹ دے پچھوں نہ وک کوئی سنیا۔ اساں اے نہیں آہدے ݙنڈے برساؤ، ملک اچ امن رکھو، ہر کوئی اپݨے مذہب دے مطابق عبادت کرے، رسومات کرے، شیعہ بھی کرے تے سنی بھی کرے۔ اساں ایہو آہدے ہیں، نہ اہل بیت دی توہین کوئی کرے، نہ صحابہ دی توہین کوئی کرے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ جیڑھے آہدن شیعہ ہی ملک چوں نکل ونڄن، ساݙا اے موقف نہیں، اساں انہاں چوں نہیں۔ سارے اپݨے اپݨے مسلک دے مطابق عمل کرن۔ اساں صرف ایہو کجھ آہدے ہیں، بھونک نہ مارن، صحابہ کوں بکواس نہ کرن، اہل بیت دی عزت و عظمت دا خیال ہووے۔ اساں ایہو آہدے ہیں، جنہاں کوں خدا عزت ݙتی ہے، مصطفیٰ عزت ݙتی ہے، انہاں دی عزت کرݨا مومن واسطے لازم ہے۔